الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میݙا ناں محمد تنویر ہے تے میں ڈیرہ غازی خان دے ہک چھوٹے جیہے دیہات وچ رہنداں۔ میں تقریباً 9 تک سکول پڑھیا ہاں۔ میں کوئی اے جیہا وݙا یوٹیوبر کائنی، میں ہک نکما جیہا بندہ، میں ویلا بندہ، میں کوئی کم ہی کائنی ہوندا۔ میں سوچے میݙے کوئی یوٹیوب دے اتے فین ہوون۔ اے جیڑھا میݙا ولاگ ہے نا، فرسٹ ولاگ ہے پیا یوٹیوب دے اتے، یعنی کہ پہلا ولاگ ہے پیا میݙا۔ کوئی کریکٹر کوں اڳتے ونڄݨا ہووے نا، اتے ونڄݨا ہووے نا، اونکوں کہیں نہ کہیں دی ضرور سپورٹ دی ضرورت ہوندی ہے۔ میکوں تہاݙے کولوں امید ہے کہ تساں میکوں سپورٹ کریسو۔ اگر تساں میکوں سپورٹ کریسو نا، میکوں اڳتے ونڄݨ کے میکوں بھی کوئی نہیں روک سڳدا۔ میکوں تہاݙے کولوں امید ہے کہ تساں میکوں سپورٹ کریسو، تساں میݙے چینل کوں سبسکرائب کریسو۔ میں دیہات وچ ولاگنگ کراں، تہاکوں پتہ ہے دیہات دے جیڑھے نظارے ہوندن نا، او علیحدہ ہوندن، اتنا شہر دے سوہݨے نظارے کائنی ہوندے۔ ہݨ ݙیکھو ماشاءاللہ، اے میݙا دیہات ہی پیا، اتنا سرسبز چودھار ہریالی ہریالی ہے۔ جیڑھی دیہات وچ ولاگنگ کرݨ دا مزہ آندا پیا نا میکوں، او میکوں پتہ ہے۔ جیڑھے بندے دیہات وچ رہندے نا، او ایویں ولاگنگ کر کے ݙیکھن، انہیں کوں پتہ لڳ ویسی دیہات وچ ولاگنگ کرݨ دا کیا مزہ ہے۔ میں سارا ݙینہوار کیا کم کرݨا، کیا کائنی کرݨا، او تہاکوں انشاءاللہ ایں چینل دے اتے معلومات ملسی۔ میں اپݨی زندگی دے جیڑھے کم وی ہوسن، او تہاکوں میں ݙکھلیساں۔ تساں ایں چینل کوں سبسکرائب کر گھنسو۔ میݙا فرسٹ ولاگ تہاکوں کیویں لڳے، تساں اپݨا کمنٹ باکس وچ اپݨا اظہار کریسو تاکہ ساݙی حوصلہ افزائی تھیوے۔ تو اڄ دے ولاگ واسطے اتنا ہی کافی۔ زندگی رہی تے ولا ملسوں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ، بائے۔